اسی حیدر آہا کیا بات ہے یار اسی حیدر والے ساڈا پیر علی سونا اسی حیدر والے ساڈا پیر علی سونا صدیق فاروق غنی دے بعد اے امیر علی سونا علی قرآن دا قاری اے سونی رکھدا داڑی اے سونی رکھدا داڑی اے پیراں توں زلفاں تائیں اے اخیر علی سونا پڑھو اسی حیدر اسی حیدر والے ہاں ساڈا پیر علی سونا